السلام علیکم۔ ما قبرستان ءَ رویں، اگاں میت جنین آدمے، آئی ءِ محرم سک سختاں و ترنداں کہ آئی ءَ چہ ہچ ظاہر مہ بی۔ آ کپنان توکا ایں، سئے کپن یا کہ پنچ کپنان توکا سرا دا پادا، بلے پدا بی دگہ کمبلے سرائی دیاں، دگہ چادرے سرائی دیاں، ہچ ڈولا ظاہر مہ بی۔ و بلکہ ہمے جنین آدم ءِ جند وہدے کہ زندگ بیتا، ہمے محرمانی دیما وتی درتکا لوگا چہ مید ڈنا بیتگاں، بلکہ زیب و زینتے ظاہر بیتگاں، بلکہ گردنے ادا ظاہر بیتا، نگوشتگے کہ وتا ستر بکن۔ ولے وہدے کہ وفات بیتا، نی سک سختی کنگا کہ ہچ ظاہر مہ بی۔ آئی ءِ کجام ستر کارا کہ ہمے ٹیما کہ زندگ بیتا۔ کاش شما ہمے ڈول آئی ءَ بگوشتیں کہ وتارا ستر بکن۔ ہمے زندگی ءِ ستر آئی ءِ کارا کہ آ میت ایں، آئی اگن چیزے جانا چہ ظاہر بہ بی یا کہ مید ظاہر بہ باں، آئی ءِ گناہ پانگ نہ بی۔ زندگی ءَ